313 نفر، 1000 سلاح بند و جنگ ورزیدہ مردمے دیما بیائیں جنگ بکننت و پیش بدارنت کہ جنگ پہ ایمان و اللہ مدد کنت، پہ سلاح بازی و لشکر بازی کٹک نبی۔ الجہاد فی سبیل اللہ، اے و بوت لفظ جہاد۔ نو اے جہاد ءَ را فی سبیل اللہ کنگ، اے مزنیں گپے۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمت عرض کنگ کہ یا رسول اللہ، یکے پہ وتی مچیا، پہ ڈگاریا، پہ مالیا، پہ وتی حسب و نسبیا، فلان چیزیا بری۔ ایشان تہا گڑا اللہ راہ حساب کجام ہے؟ گڑا ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فی سبیل اللہ جملہ ءَ را گیشینت۔ من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله۔ اللہ راہ جنگ ہمائیں کہ آئی تہا نیت ببی اللہ کلمہ پوریں دنیا تہا، کل دنیا تہا سر ببی۔ آئی بیرک ببی۔ ہاں، اگر بے وسی و بزگی ءَ کسی حملہ کو، یکے لوگے برا، آئی نیشت، میلی تی ہم باید، گڑا آئی مقابلہ بکن۔ و اے حالت تہ اے مردم کشگ ببیت، اللہ دربارہ ءَ شہید نویسے۔ مال تہ، عزت تہ، اے تمام چیزانی تہ۔ بلے اللہ راہ جنگ و جہاد آ کلمہ اسلام سر بلندی ہے۔ آ جنگ اللہ راہ جنگ ہے۔ و اودا ہم کسی کہ مریت آئی درجہ شہیدی۔ اور شہیدی حوالے یک حدیثی ہے، یک جملہ عرض۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا عرض کنگ بو کہ یا رسول اللہ، مارا انچیں یک عملے بگوش گو کہ جہاد فی سبیل اللہ برابر بی۔ اللہ رسول فرمو کو کہ نہیں چویں عمل جہاد فی سبیل اللہ برابر بی۔ پد خیر مختصر عرض کناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرما کو کہ جنت 100 درجہ ہیں۔ انچیں یک جنتی کہ 100 درجہ آئی کہ ہر یک درجہ چہ دومیا آسمان و زمین فاصلہ ہے۔ اے جنت ءَ را اللہ پہ مجاہد و پہ دین سربلندی ءَ کشوک و مروکانی واسطہ تیار کت۔ یعنی آ پیمیں عملی کہ جہاد برابر بی، آ جہاد جند ہے۔ آ یک ہنچیں انرژی و طاقتی کہ چہ ایشی ذریعہ اسلام و امت دوئیں چہ زوال و چہ موتا بچنت و رکھ۔ پمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرماتو کہ چیزے کہ جہاد متبادل و برابر بی، آ نیست۔ و ادا ابن مسعود رضی اللہ عنہ ءَ را اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرما کو کہ سیومی چیزے کہ اللہ رب العزت چہ ہر عملی دوسترے، آ الجہاد فی سبیل اللہ۔ سوال اے گپے کہ اے پکے کئی واسطہ یا اے مستاگی، اے بشارت، اے حکم؟ کہ نماز وتی وقت سرا بوانی؟ یک۔ کہ گوں وتی والدینا وشین و مہربانیں رفتار بکن؟